ناظرين ڪراچي جي مويشي منڊي ۾ هڪ اهڙو جانور آندو ويو آهي جنهن کي ڏسڻ لاء ماڻهن جي رش لڳل رهي ٿي. ان جانور جي چهري تي الله جو نالو قدرتي لکيل آهي. جانور جي مالڪ جو چوڻ آهي ته جيڪو خوش نصيب هوندو اهو هن جانور کي خريد ڪري ويندو. ان بابت وڌيڪ تفصيل وٺنداسين ڪراچي مان شاهد ڪورائي کان. جي شاهد هن جانور بابت ناظرين کي وڌيڪ آگاهه ڪجو. اڄ بلڪل ناظرين اسان ڪراچي جي مويشي منڊي ۾ موجود آهيون جتي هڪڙو اهڙو جانور اسان کي مليو آهي جنهن جي جيڪو آهي منهن جي پاسي ۾ ئي جيڪو آهي سو اهو الله جو نالو جيڪو آهي سو قدرتي ته لکيل آهي جيڪڏهن منهنجو ڪيمرا مين توهان کي ڏيکاري سگهي ته هي توهان ڏسي سگهو ٿا ته الله جو نالو جيڪو آهي سو هتي هن جي منهن جي مٿئون جيڪو آهي چمڙي جي مٿئون لکيل آهي جڏهن ته هن هن جانور جي جيڪا آهي عمر آهي اها ساڍا چار سال ٻڌائي پئي وڃي هي جانور جيڪو آهي V I P golden block ۾ ماجي ڪيٽل فارم ۾ هي جيڪو آهي سو جانور موجود آهي هن جي جانور جي جيڪو آهي مالڪ سان ڳالهه ٻولهه به ڪنداسين ته ان جو ان حوالي سان وڌيڪ ڇا چوڻ. تقريبا همارا جو هي هزار روپي سي اوپر کا ڊيلي اخراجات آ جاتے هين اور ماشاء الله يي اپني فارم ڪي بريڊ هي هماري تقريبا ساڙهي چار سال اس ڪي عمر هو گئي اور يي چولستاني بريڊ هي اور بس يي الله ڪي طرف سي قدرتي الله ني اس ڪو جو هي جو اپني نام سي نوازا. اس کا هديه هم ني ڪوئي فڪس نهين ڪيا ڪيونڪه يي الله ڪي طرف سي ايڪ نعمت هي هماري ليي اب جو بهي انشاء الله اس کا اچها هديه همي عطا ڪري گا تو هم اس ڪي ليي بلڪل شوق سي دينگي. اس ڪي ڊفرنٽ پيسي لگي هين ڪسي ني 35 لاک بهي مانگي ڪسي ني 40 لاک کا بهي مانگا ڪجھ فارمرس ني بهي مانگا مگر اب بس وہ دل ڪي بات هي جس ڪو چاهي the دينگي. يي هماري فارم ڪي بريڊ هي. جي جي ڪراچي ۾ فارم هي اسي ڪي بريڊ هي ماجي ڪيٽل نام ڪي نام سي اور ڪراچي ۾ تقريبا همي 20 22 دن هو گئي يهان پي. हाँ देखिए ख़र्चा तो कभी हमने इसका काउंट नहीं किया क्योंकि ये एक जो अल्लाह की तरफ से तोहफ़ा था हमारे लिए तो हमने इसको बहुत शौक़ से बहुत दिल से पाला। दूध पे भी बहुत अच्छा रखा जब इसके जो मिल्किंग टाइम था, फिर इसके जब फीडिंग का टाइम आया तो अभी भी हमने उसको बिल्कुल बच्चों की तरह पाला अपने फार्म में। اڄ بلڪل ناظرين توهان جانور جي مالڪ جي ڳالهه ٻولهه ٻڌي هن جو اهو ئي چوڻ آهي ته جيڪو هن جو جيڪو آهي سو هديو آهي جيڪو اسان کي مناسب لڳو جنهن گراهڪ اسان کي مناسب هنيو خريدار هي جانور جيڪو آهي ان جي حوالي ڪيو ويندو. ڪيمرا ٽيم سان گڏ Shahid Korai S S news Karachi.